زدلي نايمان مرداتا تيطيقه سماين مدرن كابزي من مار رمسيو بقالو يكون بزبل قالو طرح سماي يكون مدر يكون يلو نتمترون مزرقيحو زخون كاسما كيغبرلو نتو سمايون قوم عمد كيغبرلو بقال يكون سلازبل طرح እግዚአብሔር ሰማይን ምድርን ፈጠረ ብዚ ፈጣሪ ኃያልነቱ ፈጣሪነቱ ካህሊነቱ ስተረጋገጸሉ ፈጣሪ አይደክምን አይሕለልን አይስልችን እኖ ካብት ማሊክ እስከዓሎሚ ካብለሙን ዘለዓለም ፍጥረታቱ በብግዚኡ ምግብ نستوعل دنخون حزي اتي تأمر كنبه كلس ننشتن دقيقة مبرات تفيانيرا خميوننا تفينا مثلكم مبرات تفت الله أنا فتي كفيلس كسكعبر رس كسمع مخون دي بالنيرة سخاتم لا كسمعنا دخوني تولو قالي خن اديتاتون من الوقت كو بخعوكي احد جايه وي بنتك غاغريه الخن تጨنيكن كاوز مدرخ تلعلخن غزاخن بصيخن تملسخن وانت ليكن ريخم ازي تاي سلازخونايو مبرات سلازطفا حايلو تسبسب نيرو نحنت سكند انا تاي مخنا حمد كوينا نخون منم ነገር يبلنا لمنتاي ناينا ناي مهلاونا مستير ناي እግዚአብሔር استنفاس ስለዝኾነ ناي እግዚአብሔር ኃይል ስለዝኾነ ስለዚህ ناي እግዚአብሔር ኃይል በህልውና ደቅ ሰውን ይረጋገጽ ናይና ናይ ምህላውና ምስጢር ናይና ናይ ምስትንፋስና ምስጢር ناي እግዚአብሔር ኃይል ግን እግዚአብሔር معازي حايلو لرئي قلنا حتى እግዚአብሔር معازي حايلو زرئي لما صحافة مسافنت معرف شوعتك وسدكمو كابز تاريخ زين اللعل እግዚአብሔር أبز دخمنا جزي أيو حايلو زرئي أبز دخمنا جزي احنا تندكم እግዚአብሔር حايلو أبانا بالعلدك سبات يري إسرائيلاويان ميدياماويان بستبهالو وجنات متقعتي مجزأتي عزوزحهم جزي نتو طورنتون زمرحلهم نتوم صلاتهم زشنفلهم سلام كجورلهم زخيل حي يدلي نيرهم እግዚአብሔር أبلع الهزو مكرا يبصح خمزلو سلازري نايزو مكراون يأكل كبل سلازدلي جديون استهلا سبل علم يقرمكم لقلتلو تلعل أبلع الهزوي كان سكاية كلتلوس جديون كمزيلو نيرو أنا كو دخوم سبيه زرعيون كافتم بزق قمت زي وهاو مجناتيه إلو دخم مخانو كالعلا كنا قرن كلس እግዚአብሔር كمزيلو تسدحن أنت صنوع جigna إلو صنوع جigنا እግዚአብሔር كالعلنا كله ማንነትና ቀይር ይዘልዓለና ማንነትና ቀይሩ ድኹም ዝነበረ ጉልበት ሂቡ ጥበብ ዘይነበረና ጥበብ ሂቡ ኃይል ዘይነበረና ኃይል ሂቡ እግዚአብሔር ዘልዓለና ክብር ንዑ ይኹን አንተ ጽኑዕ ኃያል ሰብ ተልዓል ኢልዎ ተልዓል ነትህዝውን ተልዓለሎ እግዚአብሔር እትስተመንጠልኩም ወግዛት አሕሊፈኩም እቶም ዝጭቁንኩም ዘለው እቶም ዘሳድድኩም ዘለው እቶም ዝገፍዑኩም ዘለውን ኣብ ልዕሊኦም ከሰልጥነኩም የጉልበትኩም የውለ እግዚአብሔር ነዚ ትመርሐውን ንስኻ ኢኹም ንገሮም ንእስራኤላውያን ኢልዎ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኣብዚ ግን ሓደ ነገር አስተውዕሉ በደንብ አስተውዕሉ ለማንቲ ጌዲዮን ተልዓሉ ኢሉ
أواج كنجر نكلس نجديون استقتلوا حزبي ويم سراويت ثلاثة يخلت تشيحيون يرم خندي ثلاثة يخلت يبدأ بحزوا ذا قطر زيان كاوك زيابير نجديون خمزي لو زفرح زتقراتر زيد اللي انتهاليس تملس واللويلو زفرح زتقراتر انتهاليو زي امن انتهاليس انتهي بلو أبي زمرحتنا زي أم سمعوا زيد الليلة قرفوا كي موسدين يرم زوم سنفات مسعف كل سنة يوم يفولتي امنتي باللومي سرد لا وقع على طورنتي وسديو سو كل وقع خمنا الباس وسد استحمي ملما يصلوتي سيتن حلي مو تناجد يون تاريخ نقرأكم زفرح استطراتر انت هالليسي تملس بلو يلوو كاب ثلاثة يخلت تشحس خندي تمليسهم يبل خندي تمليسهم 10 تشح خندي قريو حازو اللي زا قطر زياون خندي نيرم مجمرة 10 تشح تكنيسهم إسرائيل خلتي قريم حساب جوزاتهم كلهم إسرائيل خلتي قريم እግዚአብሔር ከምዚሉ እስማዒል ወልገዲዮን እቶም ህዝቢ ንሚድያማውያን ዝሰዓርናዮም ብጉልበትና እዩ ብኢድና ኢሎም ከይሙክዑ ምታሲ ሕዝቡን ትቁፅሩ ብዙሕ እዩ መቀንስ ኢልዎ ይገርመኩም እዩ እስራኤላውያን ክንደይ ቀሪዮም ኢለኩም 22 እቶም ዝጽበይዎም ዘለዉ ሓይሊ ግን ከምፍልሖ ብጣዕሚ ብዙሓት እዮም ንቁፅሮም እውን ጸገም ሰራዊት እዮም ዝጽበይዎም ዘለዉ ግን እግዚአብሔር ታይሉ بحيلنا أين أيلون كي يمكهم إنتانس تاجبرهم كنسهم ما كنست أبى من تايهو نفتقد ميتخاذل له روا وصدمه بس تاتي تفوليو ميخايلو كمين اتهم تقوم بحوم كم خلي أفهم خفيتهم تساتيو ملسهم يلوه اتهم تنبركي خم يمانس أجامز متسأل لا رأيو دلوات خوينهم عدم زحلو ترح نسهم قصير خاطر فيلوه خندي نيرومي لكم كي ترسعي إسرائيل خلتي خندي تعرفهم مسلكم 300 تطرح خندي كاب إسرائيل خلتي خندي حيزو قريو اتنابوتات خارستس بزوم 300 تزيوم بيلخان نصاك توصاي خايلو لمنتاي إسرائيلاويان بحيلنا أين يلوم من تنكيم تذكر دحواتي أفتح صعبة جزي أفتح إنك جزي بتعمل وحدات دكنا بتعمل وحدات جن منوسات دكنا أو زوفرنا له بسماين بمدرن شو سراويت كمس أنن كله تاين بالليرنا جابير مسأتهم خن جابير حق زم مسأون تزيهم كم يكونوا ويل ننسلن يرنا بزح مسؤول قتايدنا لنا بقلصمنا سكر واجهم ذاك الخميهم لغيرنا يا الشعوب ببزخ قالنا يون النجار نيرنا أنا ذكرني التنجار هو نبزي النجار خم نجار بزح نجار نجاركم يعتم سبات زجيزك حل فيو حل في لكم رسعكم وقل لله يتيت كين من الله سلكم نيرا لا بدأس موجود دار أتينا بقول دايما مكح جميرنا محرن نيت محرن حسوس بيلنا يو زابير بمحرة عيني رأينا خندي قريم تنبركي خم بيدهم لحفن ولساتيو يمانة أقام لمسون صل على رأيو تنققات لغون وتدرات 300 تطرح 300 تطرح فريقهم تمرحتنا مصحف قدسين في امنتي ولو ميكلو كنت لخص بمخنيات يوم حايلنا اغزابير مخانو يفلطون سبس لز أكل خاص سبس لز بزح خاق عقل تمس لز حس خاطرح صلاة يتشنف انتا كلك خلال لو اكزيابير كاو جيديون استطعومك قالك نقرأكم بي جيديون استطعومك قالك نقرأكم انتا خمزو يلك زوم 300 يوم حيزو جيديون أكيو خمزي لوم دولي لوم حتعتهم عترو حازي لوم أفتعترو
شقتولو بما نسقام ميتي أما أخل مسايقع ميتي كن خدينا كاو قال تسمعكم يا دمسك سمعيه انت هاي زبل سيفي ناي جيدون حيلي ناي اكزيابير حيلي نايمن ترى عليهم بلو حيلي نايمن بدن بلو حيلي نايمن سكال زي عمركم حزوه حيلي نايمن حز حيا لازم مسلكم ناقا يلون خز سقاز مسلكم ناقا يلون خز سلطان لخون ناقا يلون اتوم خز أسرت قففتي هايدو خون تولوهم يلون ناقا قحات حيلي نايمن يو እግዚአብሔር ምስኩላትና ይሁን ልብ በሉ ጌዲዮን እንታይሉ ሰይፊ ናይ ጌዲዮን ኃይሊ ናይ እግዚአብሔር እዩ ሰይፊ መሳርሒ ይሐቀይ ሰይፊ መሳርሒ እዩ ነት መሳርሒ ዘስርሑ ኃይሊ ግን እግዚአብሔር እዩ ሰይፊ ናይ ጌዲዮን ኃይሊ ናይ እግዚአብሔር سيفنا جديون حيلنا እግዚአብሔር إلهم مسدقاقموس بحد دمسي تزازيهم إذي كبلت اللغس نتعطاركم سوير ويلهم بحال نتعطارك سويرهم كلو تشيك بريوس حدا نايت عطرو دمسي نتم صلاة دنجيسهم بخالاي تمبراتون عينهم دوقيحهم كاوس ليل سراويتي مسينا يلومس كدهالو ارسبرسوم لا تراغص خيدوم እግዚአብሔር ይስተመስገን ይሁን خندايونتم سراويتي لكم يه ريخم شغله ناي سونتنا مثال يو شغله سونتنا سغاو تحساسوانا سغاو تمكهتنا سغاو حيلنا ادكيمنا برهاناو ኢየሱስ ክርስቶስ አብ ሰውነትና ከነንግሶተልና ስጋው ማንነትና በመንፈሳዊ ማንነትና ክንልውጦ ከለና ስጋው ኃይልና ብናይ እግዚአብሔር ኃይሊ ክንትኮ ከለና ጸላይ ድንግጽ ባዕልና ባዕሉ ይጣፋ بدعم بحات يوم مسيونا نيو حذن وذلو مراتي يسمعوا وذلو دمسي قابل علينا ينخلون لهم منم مانم كيموتس كاف قديون كافتم سلستميتي حدوون كيموتا اتهم سألات بعلم تراقيتهم توديهم سيفنا قديون حيلنا يمن اتهم ساتم كحتنا اكزابير يخون زمكح بكزابير يمكح كويل هارا قدس باولوس أقدم كورنثوس ملخت معرف حد وطر سالسا كانت له زمكح بكزابير يمكح زمكح بكزابير يمكح تمكحتنا بمن يخون تمكحتنا بمن يخون بكزابير لمنتاي እግዚአብሔር ኃይለሪና ኮዩ ምንም አይነትና አይን ምልክት ዘይኖሮም ሰባት አይነ መውሪህሪና ኮዩ ጨካናት ዝተዋሃለ መንግስታት ተዓጽፈም ክፈር ተለወሪና ኮዩ ለ30 ልዕልዩ ዓመት ዓራት ልተለወሱ ሰባት አልጋኻ ተሸከም ተሂሎም ክኸዱ ተለወሪና ኮዩ ለልዕሊ 30 ዓመት እግሪ ቤተ መቅደስ ኮይኖም ዝልምኑ ዝነበሩ ሰባት ተላዕልሞ ተመላለስ ተዋሂሎም ከም ቢተ ክዘልልን ከለወሪና ኮዩ لمنتاي حيلي ناي እግዚአብሔር ስለዝኾነ እንታይ ዳይ ዝኹሉ ጸገም ተፈጢሩ በኃይልና መምከሕ ጀሚርና በባዕልና መምከሕ ጀሚርና ለባዕልና ከም ፍልያት ምርአይ ጀሚርና ናይ መጀመርያ ናይ ምድሓን ናይ መጀመርያ ነፃ ናይ ሙፃና ምስጢር ኃጢአትና ምእማን ይክኸውን ዘሎ سنفننا مأماني يكون زلوا دخيمنا كنقولون خلنا الإجابير دخيمنا بكا السخاء إيدنا قلوت خات زي عرف خلو نسخاء عمرنا أنت زي حسيب خايو نسخاء سلفنا أنت زي جمير خايو احنا قلوت يبلناي دخيمنا تنلوت لنا مستخمنا إجابير سرحي جمبر إجابير استمسكن يكون مستخمنا إجابير سرحي جمبر لمن تاي بحيلنا كين مكح
حزي ما نمسب تناقر تخليه خمين يوتاي حدش نجرني تاي تسفان يوتيل خايس أي دقيم كاو زيابير بيك كاو سف تسفا قريتنا ينايل ما نمسب تطيقهم وزي أزم اللي سلهم زغوان حدش نجر يلن تيل خايس أي دقيم كاو زيابير كم مدهني ألم بركاو سف تسفا قريتنا ينايل كا كاو سف تسفا قرت لهم مدهني ألم مواقم ينقص كبرن عيخون أبحنا تسفات نقرت لنا هيك زيابير بلعلينا زنقص كبرن عيخون دخيمنا نولو دخيمنا يخالنا كنقول يلو نخل بركنا دخيمو يو صناعي كنشان فلو نخل قلوتنا دخيمو يو كنقزقلو كنشقلو كنلوطلو نخل حايلنا حافتنا دخيمو يو قلوتنا قلوت خايو عرفلو مرحتنا نسخة مرحيوم طلب هبوم مستو على هبوم إلنا نبعلنا نمرحتنا نلمنو اكزيابير نمكح حقن تمكحتنا اكزيابير يكون تمكحتنا باكزيابير يكون لومي أبيوتنا زدكمنا نقرت بزحات يوم حاولنا حميمنا ولد حميمنا أتيت حميمنا نبعلنا ونطعنا سئنا كين حكم جنزبي بلنا على كحن كين بل تحاونا كابناينا لقدد تشجر يزلوا تأميننا كنا عنجلس مشمت يبلناي على كحن كين بل تحاونا كابنا لقدد يو حد حاوي بقدم أي لغونة مرتي لامهرس تعمل قرن قال تناجيرو سقطت إلني لكاس توايزلو صقا أي فلت أنزل له لكست أنا زرق وزلخون إشتنز مثلاً نزلسي نحاول أقدم كريوس لذي خال خيو حتى الدك النجرن تلخو سيلو سلستور حجيرة صح زلت تنجرة كابت عميلنا نيل سلستور مسح زبل عقم ودرار سلز دقمكم تنصر صوري اللقمي مسح زبل عقم ودرار سلز دقمكم بو تنصر صرو تمرر اللقمي سلستور حمل أجن صح زلون جرازي تعم حبر السبنينا زيابير بمحرة عيني رأينا دخيمنا نولو لك زيابير حيلنا تي دخيمنا حيل سينا نولو أبد خمتنا سلزي جمبرك زيابير جن حيلك نركبسي تاي نقدر حيلنا يمركا مستير تايو كلت ترحك نقرأكم هذا حيلك إنك نتخوينا لا إجزابير نسألي إجزابير تايلنا قويت أنا مدحانيتنا يس كريستوس ماتيوس ونجيل معرف شو عتا أنكو حكوحو كفة الخميو أنكو حكوحو أنكو حكوحو ويا ننكو حكوحو الإجزابير وأنا من برينا ننكو حكوحو لنا بمنينا نمكح لنا لمنينا نحتت لنا እግዚአብሔር እንኳቆዩ ለምኑ ከዋበኩም ዩ እንዴ ለምኑ ትንባልተ ለና ቆሃበና ይልኩም ጸልዩ ቆይና ንባልለና ሃበና ይልኩም ሰንቋቆሕን ቆይና ንባልለና ብዙሕ ጊዜ ስለዘን ቋቆቆም ንሲ ከምሰብ ስልኪን ይኾንኩን አነ ጉልበት ደኽመን ይኾንኩን አነ ማሃብ ስልኪን ይኾንኩን አነ ድለዩ ክትረኽቡ ይኹም ስለዚህ ክንረክብ እንደልን ተኾይና ለምና ክንዋው እንደልን ተኾይና بلبنا لإግዚአብሔር ንለምን ነው ለእግዚአብሔር ንቀረብ አሕዋተይ ምመናን ብናይ ግልና ትምክዕትን ሕደጎ ንሽትን ቀርሽታለና ኩዳየን ንሽትን ሕርጭታለና ውን ኩዳየን በዓል ስልጣን ሰብታለና ውን ናጋየለን እውቀታለና ናጋየለን كل ጊዜ ዘሎ እግዚአብሔር ጥራይ ናይ ኩሉ ጊዜ ትምክዕትና እግዚአብሔር ጥራይ ስለዚህ እቱ ዝጎደለና እግዚአብሔር ንለምን ነው ካሊ ካብ እግዚአብሔር ኃይል መግነይ ምስጢር ትትናይ ለምንታይ ብትዕቢት ስለዝወደቅና ኦጎይታይ ተስታውስዶ ፈሪሳዊ ተሰዱቃዊ
خلتيهم ببيت مقدس آتيهم كصلي زهلوس ناي خلتيهم صلت تايزول نيرو أقوي تاي أفسمون خلتي أفسمون خلتي مع الصومي ندخاون مسؤوتيه نبيت مقدس خامس يوني صليه خمزو زيني قرات أصل زي قبر خانس أمسكنا تنكحت كويو تخماي مسكين تقراتي تقبر سبساب سواء خنتاي زولا قويتاي قنعي لابيت مقدس خا كاتم قانا يمتقبني قنعي لاباخا كمو عدوون خا يمتقبني سمخا كتصوعون يمتقبني قن محاري خامو بمحرة عين خاريني كويلو ولا بمحرة عيني رينا اكزافير تاو كريستوس كتيق طيغو كابزيوم خلتي أمس من يبتخكل لمينو من يبتخكل لا اكزافير قريو تبصم وصم بتصلي صلاه بزمصوت مسوات استمكحدو ويستحاتياتو زامنيو حاتياتنا مؤمن كنجمر تلنا مسبارينا نجمر دنن مالينا نجمر مسكافينا نجمر اشعو مسكاف كنجمر تلنا دنن مال كنجمر تلنا ولد مريم يسوع كريستوس قنا يبلنا كبر نعو يكون قنا يبلنا تسكفنا لنبرنا تسكقنا زنبرنا تدوي تذكروا عندكم تاخلو غزي وانجيلا بالتزرقحلو قال املاخ بالتنغرلو سمالا تذكرك نبر يلتباله تدو خميدينير تاريكا بزعات موزوري ازنبرو سباتكو ايقدسان نيرو دنيناس شتسي سالاب كريستوسس ابرئسي دنيناس بنبعات اقرو لحصبت بمنتاي تولولو نيرا يبل تتمكحلو النبرة صبرا حلو زنبرة ملكعة تمكحلو زنبرة السبنا كمتي اتوم ناي جديون سراويت تعترو سيروم كاوشت برهان زوص اخلو اتسقاو ماننتا تتمكحلو زنبرة السونتا اتو ناي ملكعة فرقعة صبرا لاغوس ستس ناي كريستوس اقر تحصب نيرا دنن إلا قولي إلوا كريستوس أبيت إكزافير كفوتونا نكلو أبيت إكزافير قصو كمل سالنا نكلو أبيت إكزافير كسمعنا نكلو متعامو أنتم حواتي نعوكو حانتك ألكو يا تومزو خسس خبيلو إلوا بزعوا خسس تمهلوهم زي مهلوهم نسايت فلتن قول حيلان تريد سازبها للن يلون إلاتو بل أنا محيرك إيه داقم حاتيات كي تسرحم وخديلو اكزابير استمسكن يكون اندحر كابل بنات مليسناكو تمالي لا تمكعكم نيركم يقوم بسلطمان تمالي بغنزب لا تمكعكم نيركم يقوم تمالي بفلتات لا تمكعكم نيركم يقوم زياته زي غيركم زياته زي غيركم زياته زي غيركم زياته زي غيركم يلو كم سب بيروقراسي لبزحكو يكون يا املاكنا امينكم دو دخيمكم دو وديكم دو قصكم لا بايمسيكم دو مليسكم دو لمنكم ندو بلو انكو حكو يخم نخفيتكم نيخو تزلمنكم وسلامون يبكم نيخو دليكم رخيكم للهم دقن كابيت مقدسي كي توصو كو يزلنا كبر نعو يخون دقن كابيت مقدسي كي توصو تبقراني مسكال زفسس لكم دمي زغورس لكم سقاي تمقب ودحر دقم اتتمالي زرسحكم ورحسيات تماليسكم يتستاوسو بنساها تحصبو قدس يوحنس أفورك كم زي يبل بنسها نبعث نبع سبس تخلي انك تكن تخللو مريت اندا خصخصه ززجاج سب مالتيو مريت خصخصنا ما يلاستنا مجمرنا المع حق يتخل تخللو نسها مالت خمي ناي نسها نبعث مالت نسيو تحرز خونا نقر تنتخل انتلنا صبغ تخلي صبغ فرن رخبلو كريستنا كموي كنبع كلنا كنمبركخ كلنا اتننوعو نبعت منفساو تخلينا نتخللنا منفساو فرز فري ناي صدق فرك نرخبلو نخل فرأيو تخلينا نتكل زلنا انت عنتو ذ نجرخم حزب بزوح عينة وقية وشنا زلو
ደቅና ከምዚ ኾኑ ደቅና ታይ ክነብልዖም ታይ ክንኸድኖም መንእሰይ መሊኦም ትምህርቶም ከይውድ ኣቋሪጾም ስራሕ ከይሰርሑ ስራሕ ዘየለ ኢልኽን ትጭነቃሎም ዝነበርኽን ደቅኽን ሕዝቲ ምብላዕስ ዝበላዕኽዎ መልዐ ወላ ጨው ምደፍደፈ ብቻ ካሕቕፎ የተላቐቑን ኢልኽን ትጭነቃሉ ሰዓት ኣብ ዘለኽናሉ ነታትና ምንም ክትገብራሉ ለይትኽእላ ካብ ምብካይ ሓሊፎ ዝኾነሉ ሰዓት ንብዓትኽን መሬት ተረስሪሱስ ከምና ራሄል ሰማይ በፂሑስ እግዚአብሔር ህዝበይ መከራ ያኽሎ ዝብለሉ ሰዓት ይበፂሕ ዘሎ መከራ ኣጋ ከኣክል ግን ከምዚ ፀዕፅዕ ከይትርስዑ ፈተና ኣጋ ክትወጾ ግን ከምዚ ከብድ ከይትርስዑ ሓይልና እግዚአብሔር ይበሉ ሓይልና እግዚአብሔር እዩ ድገምዎ ሓይልና እግዚአብሔር እዩ እዚ ሕዚ ኣብ ምድር ዘሎ ሓይሊ እዚ ኸዚ ኣብ ምድር ዘሎ ክፍኣት እዚ ኸዚ ኣብ ምድር ዘሎ መጨነቕ ነገራት ልዕሊ ዝናይ ከፀዋዕኹምዎ ናይ እግዚአብሔር ሓይሊ ክኸውን ይኽእል ልዕሊ ናይ እግዚአብሔር ሓይሊ ክኸውን ይኽእል ልዕሊ ናይ እግዚአብሔር ስልጣን ክኸውን ይኽእል ኮታስ ለእግዚአብሔር ታይ ንበሎ ታይ ንበሎ ኢለኩም ደኺሙና ስትበሉ ደኺሙና ስለዚህ ጉልበትኻ ኣባና ይዕረፍ በልዎን እግዚአብሔር ጌዲዮን ታይሎ ሰይፊ ናይ ጌዲዮን ሓይሊ ናይ መን ኢያሱ መን ክዋጋ ኢሉ ለእግዚአብሔር ክጠይቕ ተሎስ እግዚአብሔር እንታይ ዝበሎ መን ክዋጋ ኢልካ ኢልዎ እግዚአብሔር እንድሕር ብእግዚአብሔር ኣሚንና ኮይና ብሓቂ ካብ ልብና እግዚአብሔር ለሚና ይኾይና እግዚአብሔር ይዝዋገልና ከምቶ ዒንቶም ዕይሩ ብትመብራት ተርሰበርሶም ክራገጹ ዝገበሮምስ እዚ ሕዝውን እግዚአብሔር ምክንያቱም ናይቲ ማለት ቦታትና ዝኣመንዎ እግዚአብሔር ኢናን ኣምን ዘለና ትማል ዝነበረ ሕዝውን ዘሎን ዘለዓለም ዝነብር ዘለዓለማዊ ንጉስ ኢየሱስ ክርስቶስ ኢና ነምልኽ ዘለና ትማሊ ብዙሓት ቅዱሳን ብናይ እመቤታችን አማላጅነት ለሚኖም ድልድል ገይሮም ከም ዝተሻገሩ ኩሉ ሕዝውን በአይና ንምካሕ ዘለና እታ ትማሊ ክርስቶስ አምላክ እዩ ኢየሱስ ጎይታ እዩ ኢየሱስ መድኃኒት እዩ እንዳበሉ ክሳዶም ዝሃቡ ቅዱሳን ንዖም እንዳዘከርና ኢና መከራ ንቅበል ዘለና ግን ሓደ ነገር ከይትርስዑ ሓደ ጊዜ ተመከራ ባና ክበጽሕ እንተለስ ሓድሽ ይመስለና ሕዝኮ ታዋን ክትጨናነቕ ኣነ ልግነኽዎ ቤዛ ኸይንገሪ አንቶ ታይለኩም ሽሮ መስሕኩም ሽሮ ስለልተደረርኩም በጣም ልትናደዱ በጣም ብዙሓት ኢኹም ሰለስተ ወርሒ ፀብሒ ለይ ጣዕማ ኣብርሑክ ይመስለኩም ኣብ መቐለ 17 ቀለ ሰለስተ ወርሒስ ፀብሒ ዝነኽእታ ጣይታ ላብ ክሳድ ላብ ጉሩርአን ለይሕለፋ ባኒ ማይል ኣዛኻ ጣይታ ማይል ኣዛኻ ልበል ዓዶ ኣብ ለለዎ ከተማ ኮይንካ ኢኻ ሽሮ መስሕት ሽሮ ተደሪረ ኢልካ ከም ችግር ትቆፅሮ ዘለኻ ንምንታይ ተዝሓዝካዮስ ብምስጋና ይኽኣልካን ተሓዝናዮ ነገር እስክነመስግኖ ይኽኣልናን እታ ዘላትና ነገር መስጊና ኢና ትዝሰኣናዮ ክንረክብ ንኽእል ምእመናን እቲ ዝሓዝናዮ ነገር ኣመስጊና ኢና ትዝጎደለና ክንምለን ንኽእል ምእመናን አጉል ትምክሕት ንሕደጎ ሓይልና እግዚአብሔር እዩ ትምክሕትና እግዚአብሔር እዩ ኩሉ ነገር ለእግዚአብሔር ንሃቦ ልዕሊ እግዚአብሔር ክኾን ዝኽእል ነገር የለን ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ሮሜ መልእኽቱ ከምዚ ይብል በቱን ንኣምኖ ብጎይታና ብመድሓኒትና ብኢየሱስ ክርስቶስ ልዕልቶም ሓያላት ንሕና ሓያላት ኢና ይብል ልዕልቶም ሓያላት ብመን ግን በቱን ንኣምኖ ብጎይታና ብመድሓኒትና بኢየሱስ ክርስቶስ ክብር ንዑ ይኹን ብኡ ክኸውን ተሎ ኩሉ ነገር ቀሊል እዩ ብኡ ክኸውን ተሎ ዚና ክንሓስብ ተለና ዚና ክንዝክር ተለና ግን ሓደ ነገር ከይ ነገር ክኹን ክሓልፍ ዝደለይ ዘይደሊ ዘይሕልፍ መከራ የለይ ክንብል ተለናስ ካብ ቅዱሳን ኣቦታትና ለተምሃርና ኢና እታ ሕዚ በቲን ትውጋእ ዘላ በቲን መከራ ዝበዝሓ ዘሎ ቅድስት ቤተ ክርስቲያን ኣብ ዝኾነ ክፍለ ዘመንሲ ኣብ 24 ሰዓት ውሽጢ 800 መነኮሳት ከም ተሰይፍዋ ትፈልጡ ዶ ኢትዮጵያ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ካሊ እምነት ዘይተቀበልኩም ተባሂሎም ሲ
شمونت مئت منكوسات أبحد ليتي التسيف اللي عدكويا ذا أمنة زيا لمانا كتشاجر إذا مبوتات زياتهم العسرة 4 ساعات دمهم كم وحج خيديو السم كريستنا أبانا لك بتصحيو احنا نحلفو لنا مكرا كله وعلنايو احنا ندقمو زلنا كله وعلنا كويو بنا بعلنا قدا كوينا دقيمنا نسهم كن مصحف تزرقيهم تخاتيهم امينهم كامنو سلا زيدليو نحيل سقمتيهم وسيدهم لهم لمن تحدش مثلنا كما لبوتاتنا بمكرا حليفهم قدست بيت كريستيان نزي انت بصيحهم وا حزي زلو لدو حز زلنا مؤمنان قدست بيت كريستيان لا بدقنا لينا شاغرلو تاي مخنياتنينا تمالي اغزيابير مسجديون خوينو ب300 وتادر نايلاف وتادرات شيشو وتادرات امو بدمسي امو ببرهان خالي من نجر حيل كي تتقما حدث انكان واغاك يخفلا صلاتك كشنف انتخيلو سقاو ماننتنا سقاو قلوتنا سيرنا دوارنا منفساو زخونه ماننتنا كريستنا تعاتقنا بحق لا اغزيابير قريبنا اندحر لاغزيابير لمنايو او زخونه ኢየሱስ ክርስቶስ حزن نملالسل برهان نا ክርስቶስ برهان يو انا نا عالم برهان يلنداي انا سلامكم انا زبكم سلام عالم كسلام ايكونن احنا من يوصلنا سلام كم تغزيابير زبنا سلام ديو كم تو حواريات تጨንቆም እንዳሃለው ጸልይ ከፊውም እንዳሃለ ሰላም ናኹም ይኹን ኢሉ ክርስቶስ ዘሃው ሰላም ዲና እንደለ ዘለና እሱ ዲና እንደለ ዘለና እንደለን ተቆይና ከመ حواريات አፍታ ጽንሕዋ ዝተባሃልዋ ጸኒዖም ሰላም ዝረከቡ ኣብ ቅድስት ቤተ ክርስቲያንና አፍታ ቅድስት ዘለዓለማዊት ዓለም አቀፋዊት ዝኾነት ቤተ ክርስቲያንና ኣብ እምነትና ጸኒዕና ننبر እግዚአብሔር ነንኳኳ ይከፍተናዩ እግዚአብሔር ንለምንኖ ከበናዩ እግዚአብሔር ደኺሙና ንበሎ ሓይለባና ከዕርፍዩ አሽዑ ጸላት ንብሎም ሁሎም ኮድቁዮም ክሽነፍዮም እቶ ሐዋርያት ዘግነይዎ ሰላምውን ናዕናውን ክዋሃበና ይሞ ሰላማዊ ንጉስ ኢየሱስ ክርስቶስ ሰላሙ ይብዛሕልና ደኺሙ ዘሎ ግልወትና ተጨኒቆ ዘሎ አይምሮና ተበቲኑ ዘሎ ህዝብና ታኪው ሓቢርና ንዝምረሉ ሓቢርና እግዚአብሔር ነመስግነሉ ዓድና ናተይናትኻ ንበሃለሉ ዘይኾነስ ንኹላትና ትኾነሉ ዓድ ክትኸውን እግዚአብሔር ይሐግዘና ጠሚኒ ዝብልን ከይኾነስ እኽለሞ ያዘጋጅዮ ልበልዕ ሲኑ بخاديروخمي سم أملاك تصوعلو إلنا نمنيلو جزء يمسلنا እግዚአብሔር ناب محرت ناول شرنت نا እግዚአብሔር መንፈስ ቅዱስ ሕብረት ሓድነት ምስኹላትና ይኹን ማምላክ ወላዲት አምላክ ድንግል ማርያም ጣይማ አንደበትና ፍቅራብ ልብና ይኹን ናይ ቅዱሳን ጻድቃን ሰማዕታት ጸጋ በረከታ ይፈለየና ኃይልና ይመንዩ እግዚአብሔር ምስኹላትና ይኹን وصلت لإግዚአብሔር ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ዝተኸበሩ መምህር ልቋስ ገብረ መስቀል ናይ ደብረና ዋና ጸሐፊ፣ ዝተኸበሩ መምህር መንክር ገብረ ስላሴ ናይ ደብረና ስብከተ ወንጌል ክፍለ ኃላፊ፣ ዝተኸበሩ መምህር ተካ ተክለ ሚካኤል ናይ ደብረና ናይ ሰንበት ትምህርት ቤት መምህር፣ ያሬዳውያን ሊቃውንት፣ አይንተ እግዚአብሔር ካህናት፣ ላይካነ ምስጢር ዲያቆናት እግዚአብሔር ካብ ዝተፈላለየ ስፍራ ናብዚ ቅዱስ ስፍራ እዚ ቃሉ ክትሰምዑ ሕያው ዝኾነ ቃል ንልቦናኹም ክተጽንዑ መስዋዕትኹም ከተቕርቡ ዝመጻኹም ምእመናት
بسم تزفتونان زفكرنان مدهن عالم كريستوس فصوم سلام لكم فتو دحان حريركم دحان دمسيكم آمين لأولو بحري أملخنا እግዚአብሔር معالتون ليتون زحلونا زبارخنا زقدسنا عينتنا بتخكل خرئي إذنا بتخكل خسمع أقارنا إيادنا كله بتخكل هنكساقس نحنا وندكيسنا خنتس زقبر እግዚአብሔር كاب زي منوار زمصنا እግዚአብሔር حيز دما قالو خنسمع مسواتنا خنقرب مهاليتنا قداسينا كله خنقرب سلز فقدلنا كبر مسكانا نعو يخن كمتي قدم يلو طعم زخنه هيوت زخنه بطعمي طعم ناي እግዚአብሔር ቃል መጽንዒ መረጋግዒ እግዚአብሔር ቃል በጽቡቅ አንደበት ከምስተገልጸ እግዚአብሔር አምላኽ ንመምርተካ ቃለ ህይወት ይስማዓልና ነዊሕና ያገልግሎት ዘመን ድማ ያድለልና ቃል ናይ እግዚአብሔር እዮም አምሂሮም መስኪሮም ነጊሮም ንሱ ድማ ሲልኻ ትዛረቦ ዘይኮነስ ናይ እግዚአብሔር ኃይሊ አፍቱ ዝዛረቡን አፍቱ ዘምህሩን አፍቱ ዝነግሩን ክሓድር ከሎ ተጣዕሚ ናይ እግዚአብሔር ናብ ልቦና ይሐልፍ ማለት እዩ በሐቂ እዚ ግዜ እዚ ንኻል አይተጥቀምሉን ማለት አይኮነን ኣብ እንደ እግዚአብሔር ኣብ ቤተ እግዚአብሔር ኣብ ቤተ መቅደሱ ኣብ ቅድስት ቤተ ክርስቲያን ግን ምጽንዕና አሎ መብርታ አሎ ኢልኩም ይኹም እሞ እግዚአብሔር አምላኽ ንልቦናና መበርትዒ ያድለልና حصر زبلت قال كزارب مو ملخت اللوا حليفه بحصيرو كنعجينا نبا املاك داويت كاب استزاربو قال مزمور 121 قطر 1 جميرنا كالعللكم داويت انتايو داويت منيو نغوس ديو داويت نغوس ديو داويت نغوسيو نغوس نحاليغن ناي من حيلي ناي من طبب ناي من مخري ناي من منفس قدوس داليو ناي እግዚአብሔር ደልዩስ እግዚአብሔር ኣብ ኃይሉ ከበርታዓሉ እግዚአብሔር ኣብ ህይወቱ ልዑል ህይወት ክገብረሉ ኣብዙ ዘለዎ ኣፍቱ እግዚአብሔር ዝለኣኾ ቦታ ብርቱዕ ኮይኑ ክነብር ሓደ ቃል ተዛሪቡ ነይሩ ከፈሉ እግዚአብሔር ይኽብረልና ከፈላ እግዚአብሔር ይኽብርኩም እግዚአብሔር ይባርኩም كم زيلو تزاريو لب أملاك داويت أنسايكو أعينتي من قلا أدوار هم أيتي يمسا رديتي السا هم هاوك زيابهر زقبر سماي ومدر أيهون هكتا لأقاريه أيدكس يأكبك ناهو أيدكس وأينوم زي أكبو لإسرائيل እግዚአብሔር ይቀብከ እግዚአብሔር ይክደንከ የማነ እዲሁ መዓልተ ፀሐይ እያውኢከ ወይ ወርሃ በለሊት እግዚአብሔር ይቀብከ እምኩሉ እኩይ ወይ ትምሐጽና ለነፍስከ እግዚአብሔር ይቀብከ በንግደትከ ወበእትወትከ እምይእዜ እስከ ለዓለም ዓይንተይ ሓፋ ቢላል ዓልኩ ይዙል ዘሎ ናብ ምድሪ ኮነን ተመልኪቱ ናፍቲ ሒዝዎ ዘሎ ኣይኮነን ተመልኪቱ ናፍቲ ሒዝዎ ዘሎ እግዚአብሔር ክውስኸሉ እግዚአብሔር ጥበብ ክህቦሞ ኩሉ ዝኽእል እግዚአብሔር ናይ ምድርን ናይ ሰማይን ናይ ነብስን ናይ ስጋን ናይ ቀድሚትን ናይ ድሕሪትን ናይ ብሉይን ናይ ሐዲስን ናይ ኩሉ ፍጥረታት ኣብ ማእኸል ኢዱ ዝሓዘ እግዚአብሔር ዳዊት ደው ኢሉስ ድሕነተይ ካበዩ مدحني كابيو مصنعي كابيو رؤيتي كابيو عقبتي كابيو يبل عنتو يممر انتاي لم يقلصو نيرم نسلسته ورحي زاكلس حانت عدو اخل خيبل عصني حين مانو صبحي زي يبلو انجراس بلعين حانت عدوس نسلسته ورحي زاكلس صبحي زي يبلو انجرا بلعين اسكي اب غواداخن وي دما اب غزاخن اسكي خندي بعال حليفكن استولد كل معالتي الكي استولد كل معالتي الكا بشمو كيك قوريسكا خالوت ون እንደገና ሓንቲ ነፍሰ ጹር ኣዶ ዝኾነት ድማ እንታይ ይግበር ነይሩ ሒዝኸ እንታይ ቤቢ ሻወር ዝብሃል ደኒ ንዑ ጋሕትና ናተደነሰ ብዙሕ ናተገበርኒ ዝኸምዝ ዝኸውን ዘሎሲ ክርስትናዊ ህይወትና ብዘምዕ ዝመልዕ መልክዑ
ክርስትናዊ ጸጋና ብዘብዝሕ መልክዑ ነቲ ዝጠመይ ሓውና ተነካፍሎስ ከመይ ዝበለ ሰላም አባየ መመፀ ከመይ ዝበለ ሰላም አባኹም መመፀ ከመይ ዝበለ ሰላም አብ ካልእ መመፀ ከመይ ዝበለ ሰላም አብ ኩሉ ዓለም መመፀ ብሓቂ ዝብለኩም ከም ወለዲ መንገዲ ሕፀ ክበሃል ከሎ ከመይ ዝበለ ሕፀ ይግበር ነይሩ ሕዚ ከመይ ዝበለ ይኸውን ኣሎ ክንደይ ዝስተን ክንደይ ዝብላዕን ክንደይ ዲኮራትን ይዘጋጀሉ እቲ ንኡ ዝኸውን ዝነበረሲ ነቲ ዝብላዕ ዘይብሉ ነቲ ዝጽባሕ ዘይብሉ ነታ ዝብላዕ ዘይብላ ተንህወስ ክንደይ ምጸደቕና ስለዘጽድቐና ግን ኣይከውን ብሱር የዘለኩም ዘሎ ስለዘጽድቐና ብነፍስና ስለዘጥቀመና ኣይከውን ሕዚ እክበቢልካስ ቤቢ ሻወር ዝበሃል ግደፉ ተዝባል ነይሩ ዋ ከመይ ልኸውን ከምዚ ባህሊ ወይ ገዛ ዝፈረሰ መሲሉ ይዝራኣዩ ግን ኣይኮነን ብነፍስ ምድሓን ቆራጽነት ይደልዩ ብነፍስ ምብርታዕ ቆራጽነት ይደልዩ ምብርታዕ ይደልዩ ንቤተ ክርስቲያን ክትህባ ክትህቡ ከለኹም እኮ ሓሲብኩም ኣስተውዒልኩም ኢኹም እዚ ይጠቕመኒ እዩ ብምባል ልበ ኣምላክ ዳዊት እኮ ንጉስና ሃለየ እዩ ቃላት እዚ ይዛረበሎ ልዕሊኡ ሰማያዊን ንኩሉ ዝገዝእ እግዚኣብሔር ናይ ሰማይን ናይ ምድር ንጉስ ከም ዘሎ ተረዲኡ ንሱ ጸጋ ከም ዝሃወን ከም ዝዓደለን ናብዚ ዘሎ ቦታ ዝፀውዐን ዘብፅሖን ንሱ ከም ዝኾነ ናይ ጎልያድ ሓይሊ ዘድከመ ብኢድ ዳዊት ገይሩ እግዚአብሔር ከም ዝኾነ እምበር ናይ ዳዊት ጉልበት ከም ዘይኮነ ተረዲኡ እግዚአብሔር ጉልበቱ ኮይኑዎን ዳዊት ንጎልያድ አሸንፉዎ እግዚአብሔር ጉልበትካ ክኾን ከሎ ኣብ ህይወትካ ንሓጢያት ተሸንፎ ንዓመፅ ተሸንፎ ስለዚህ ከም እኮ ይዝብሎ ዘንቃልቃል ኩለን ደረኣይወንን እቲ ንእስራኤል ዝሕልወስ ኣይድቅስን ነጋርካ ሁከት እንቅፋት ኣይገጥመካን እዩ ህይወትካ ማለት እዩ ይብል ኣሎ እግዚአብሔርስ ይሓሉኻ እግዚአብሔር የማን ኢዱ ድማ ይኽደንካ ይብል እንታይ ከይረኸበና እዩ መከራ ሁከት ከይረኸበናስ እግዚአብሔር የማን ኢዱ ይኽደነና አሜን ይኽደነና ይሓልወና እግዚአብሔር ተሓልዩና ኮይኑ ኩሉ ነገር ናትናን ንዓናን ስለዝኸውን እዩ እንደገና እንታይ ይብሎ ብቀትሪ ሃሮን ፀሓይ ከይጎድእካስ መን ይሓልኻ እግዚአብሔር ይሓልኻ ወርሒውን ብለይቲ ምቺ ከይውዕካስ መን ይሓልኻ እግዚአብሔር ይሓልኻ እግዚአብሔርስ ካብ እኩይ ሁሉ የድሕንካ መን እግዚአብሔርሲ ኣብ ትወፅእ ከለኻን ተኣቱ ከለኻን መን ይሓልኻ እግዚአብሔር ልበ ኣምላክ ዳዊት እኮ ዝብል ዘሎ ኣይቆጠቦን እዚ ድማ ኣይሕፀሮን ካብ መዓዝ እስካዕ መዓዝ ኢሉ ካብ ሕዚ እስካብ ዘለዓለም ኢሉ እሚእዜ እስከ ለዓለም ንነፍስኻ ድማ እግዚአብሔር መን ይሓልዋ እግዚአብሔር ይሓልዋ ይዝብሉ ንነፍስና እውን ስለዚህ ፍትዋት ናይ እግዚአብሔር ደቂ ትቃል ኣብ ልቦና ናሕዲርና ተኸንገብሮን ዘይንገብሮን ዝግባአና ገይርና ኣብ ጎረቤትና እዘን ኣዶ እዚአን እኮ ኣብ ጎረቤተን እንጀራ ዝበልዕ ሰብ ብርግጽነት እንጀራ ዝበልዕ ሰብ ድግስ ዝገብር ብስርቡ ሙዚቃ የዝብለኩም ዘሎ ብከቢድ ሙዚቃ ሲሉ ካልእ ላንተርከፍከፈ ኣብ ጎረቤተን ናሸተተንስ ሓንቲ ግዜ ጥዒመና ኣይጥሕማ ኣይድሕርያ ንረእየለይ ንስምዓለይ እዚ ኣጥቂዕና እዩ ኣብ መሬት ብዙሕ ሰብ ጎዲኡ እዚ ክርአ ሕዚ መርዓ ክገብር ከሎስ ካብ 1 ሚልዮን ሂቡ መርዓ ክገብር 100,000 ገይሩ መርዓ ገይሩስ 900,000 ሓዳር መምርሒኡ ተገበረ ይሓሸ ነይሩ መኪኑ ናይ እግር መኪኑ ተገዘረ ይኸድን 1 ሚልዮን ሂቡ ወይ 1.5 ወይ 2 ተመርዒስ ኣብ ክራይ ገዛ ተረኽቦ ድሕራይ ድሕሪ 1 ዓመት ከዓ ተፋቲሑ ተረኽቦ ኣፍርድየት ወረቐት ሒዙስ እናተኻሰሰ ወዮ የፍቅረካ ይፈቶካ የተጸለል ኩልኩ ሞት ኩልኪ ዝብል ዝነበረስ ሞይቱ ህሊና ሞይቱ ብስጋ ሞይቱ ብኻልእ ኣብኡ ጥርሑ ማዕረግ ተኸዲኑ ዝነበረስ ናይ ክስ ወረቐት ሒዙ ተረኽቦ ስለዚ ንፍቅር ዶ ይኽሰስ እዩ ንፍቅር ዶ ይድፋእ እዩ ካብ መጀመሪኡ ፈሪሱ እዩ ነይሩ ማለት እዩ እግዚአብሔር ፍቅሪ እዩ እግዚአብሔር ፍቅሪ ዝኾነ እግዚአብሔር ኣብ ልቦናኻ ተሃልዩ ዝተፈጠረ ካብ ፍቅሪ ይትወፅን ኢኻ እና ልበ ኣምላክ ዳዊት ኣብ ህይወተይ ሃልዎ እግዚአብሔር እንተይ ሓፈ ቢለ መስዋዕትታት ኣፍቶ እምባታት ይቀርብ ስለ ዝነበረ ብሉይ ኪዳን ብኡ ቢሉ እግዚአብሔር ይዕርጎ ስለ ዝነበረ ብመላእክት እናልኣኸ ድሕነተይ ቦዲዩ ኢለ ቆልሓ እንተበልኩ ካብ ባዕሉ ድሕነተይ ኮይኑ ተረኺቡ ካብ ባዕሉ እዩ ድሕነተይ ካብ ባዕሉ እዩ ጽንዓተይ ካብ ባዕሉ እዩ ንሕና ድማ ሓቢርና ክንጽሊ ከለና ክንፋቀር ከለና ከም ሓደ ሰብ ኩለና ምፍልላይ ይድልን ምጽላእ ይድልን መውን ጅጃላ ይድልን ምፍቃር ይዘድል ከም ሓደ ሰብ ምዃን
حنت جزاس كل حدا خوين كتتفاعركاس تاي يوزح بركة يزوزح تتفلالي خوين كاجن صل انت حدا نتحدى يطمطو حدا نتحدى يطمطو حدا نتحدى يقود امو دحنتنا كله انتان كاب እግዚአብሔር ክኸውን ፍቅርና ፍጹም እንታን ክኸውን እግዚአብሔር ምሳና ይሃሉ መዓልትን ለይትን ሎምን ኩሉ ጊዜ ንነፍስናውን ሁሉ እግዚአብሔር ይሃለውና ዘመኑ ይባረከልና ይቀድሰልና ስብሃት ለእግዚአብሔር